سلام تعني هبلنا تخاتلتي فورم تقرأي نلوم عنتي زحزنا يوم زيناتات كاندي أرستات بمحبار مدلاونا كنجمر سناي مكتتال وعلي سلام بريتوريا بمتجوار زلاق سلام نمرقاقات أبرتيهم كم سرحو أمباسادر أمريكا أب إثيوبيا إيرفين ماسينغا قليزهم شامبينا تسوى إثيوبيا خلتشن أسرت شمونتن والوالو يونيفرسيتي عدقرات ناب تقراي انتقاتو دمو أقابلا تغير لام إيران أبزحز أوان مس أمريكا نمدردار دليت كم زي بالله قليزام أبناي مودة معرف بزيح زلو تسوى علم كلتشن إسران شدشتن أفز أمتواتا أرجنتينا مسبين سنبت مش ساعة روعة كرخوائن زبلون كالوتن حيزنا لنا سناي مكتتال وعلى سلام بريتوريا بمتجوار زلاق سلام نمرقاقات أبرتيهم كم سرهم أمباسادر أمريكا أب إثيوبيا إيرفين ماسينغا قليزهم أمنقو حوحاتن فيدرال منقستن تفتير زلو وطرات نمهدا إلوون اللوات نمركا بتدقاقامي ناب تقراي يملالسو زلو إيرفين ماسينغام نايزم قصلتاون شمون تحملك لتشين أسرت شمونتن آم تمرد ناب كتما مقاله بممتا مسل علوت أمر رحم منقست تقراي تزات يملوم أب معروفو نفرتي ألولا أبانقا أمباسادر دكتور أديس ألم باليما حلافي بيرو قدات كومونيكيشن دكتور أبراهام حقوسن كالوت أكالتن نلوخ قجلة أمباسادر أمريكا أب إثيوبيا إيرفين ماسينغا أقبابلا زقبرو كوينوم دحرزون اتقجلة مسمكتل بريزيدنت منقس تقراين كالوت زملكتهم أكالتن زرب أكايدوم يوم أبتعلتون أبكلت عبيتو قدات مالتون أبسممع وعلي بريتوريان أب تقراي أنصلالي زلو دركي نممكاتن كتسال زقبرو حقزاتن تلمي نمقماتن أبزبلو قدات كلتيوم أكلات بزرزر أواقعهم اليوم دحر تزاتون رئيتهم زهبو أمباسادر أمريكا أب إثيوبيا إيرفين ماسينغام أمنقو حوحتن منقسي إثيوبيان زلو وطري نمهدان نسلماوي زرب برز خفتن زتا أكايدنا لنا زلاق سلام نمرقاتون مس زملكتهم أكلات اندا سرحناينا بحافشا وعلي سلام بريتوريا بمتقوار زلاق سلام نمرقات كم سرحو قليسهم يوم مكتل بريزيدنت منقسي تقراي أيت أماني الأسفة بوغنم حريا حزبن منقستن تقراين سلاميم سلزيز أقامات بسلاماوي زرب نمفتح دلواتنا نزون بتدقاقامي دمتنا انداس معنا انداس رحنا متسينا اينا إلو ملوم وجل الأخ أمباسادر أمريكا أو إثيوبيا إيرفين ماسينغا مثل علوت أمر رحم منقست تقرايز قبر وزته قلنا قلني أما أخل معقوبي تمزابلتي سو عكاري ماي ويني عودت زقبر كوينوم كابزو توساخي بأمريكا دقاف رديئت كاب زغربو ناي رديئت كالات سرح حلفتي زت زكايدو كوينوم بزون دقاف نزد اليوم أكلات سلاما مرقع عن وساني مستموخنم أبزو قدايون بزل على كم سرحو قليز يوم ماسينغا نتزجمرو سلاماوي كيدي نمت نخردما أبقروا معلتي نابتقراي كم زملسو تحبير اللوم شامبينا تسوى إثيوبيا كلتشن أسرت شمونتن والوالو يونيفرسيتي عدقرات لومي كتما مقالة انت تأتو دمو أقابلا تغير لام أو شامبينا تسوى إثيوبيا كلتشن أسرت شمونتن أفتز أمتسواتا نشامبينا بريمير ليج إثيوبيا كلتشن أسرت شمونتن سيداما بونا كلتن بادو بمسعر تسوى أزعترت إلوون أبزمت تسوى ودر عامت أبو كونفيدريشن تسوى أفريكا زسات فاوت إزا مزقبت غانتا والوالو يونيفرسيتي عدقرات بريمير ليج إثيوبيا تخونون بأروعن شدشت ندوي مبل أسرت شدشت درجة بمحز أبتليك زيت نحاوتيت أمزجيو أيام أبتاريكان فيلم أوان تسوى إثيوبيا بمعتار أو كلتشن أسرتت شأنتن أب مدرخ أفريكا كونفيدريشن تسوى أفريكا تساتف والوالو يونيفرسيتي عدقرات لو محمست شأنت حمل كلتشن أسرت شمونتن ناب كتما مقالة انت تأتو أب علم لخ معروف نفرتي ألولا أبانقا دمو أقابلا تغير الأيم لعلوت أمر رح منقستن سبورتن دقفتن كالوتن أبسرخولو دمو أقابلا سقبرلا والوالو يونيفرسيتي عدقرات كاب كتما مقالة العيلة ناب كتم عدقرات أب زمرحتلو جزيون ناب كتم عدقرات كساب تأتو ببكتم قدمو أقابلا تغير الأيم أب كتم عدقرات مسبزحتون بدقفتي نبرتي إتا كتمان دمو أقابلا تغير الأيم بممحدار كتم عدقرات يونيفرسيتي عدقرات كالوت أكلتن بمتحبار أب كتم عدقرات دمو أقابلا سقبرلا غانتا والوالو يونيفرسيتي عدقرات أب زودر عامت بدرجة إثيوبيا أب صوى إثيوبيا بزحات أقامات تساويرا نعبيت غانتا ترتيعا شامبينا أتودر زخونة غانتا نزب تقراي
ትግራይ ዘኹርዕ ውፅኢት ዘመዝገበት ጋንታ ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት ኣብ ጽዋዕ ኢትዮጵያ ሻምፒዮና ኮይና ኣብ ዝመጽእ ውድድር ዓመት ኣብ ኮንፌደሬሽን ጽዋዕ አፍሪካ ንክትሳተፍ ጥንካረ እታ ጋንታ መንፈስ ዓራይነት ተጻወትን ኣመራርሓን እታ ጋንታ ኢሉ እውን ደገፍትን ዝምልከቶም ኣካላትን ብዝገበርዎ ዘይተሓለለ ጻዕሪ ስዒቡ እዩ። ኢራን ኣብዚ ሕዚ እዋን ምስ ኣሜሪካ ንምድርዳር ድሌት ከም ዘይብላን ግዳስ ሕዚ ቀዳምነት ትቦ ብኣሜሪካ ዝበፅሓ ዘሎ መጥቃዕቲ ንምክልኻል ከም ዝኾነ ወሃቢ ቃል ጉዳያት ወፃኢ ኢራን ኢስማዒል ባቃኢ ገሊጾም ኣብ መንጎ ኣሜሪካን ኢራንን ዘሎ ወጥሪ ክሳብ ሕዚ ክሃደ ይከኣለን ክልቲአን ሃገራት ባዕለን ንባዕለን እንዳተኻሰሳ ኢሉ እውን መጥቃዕቲ እንዳተለዋወጣ ሓደ ግዜ ተዓሪቐን ሓደ ግዜ ድማ ኣብ መንጎአን ወጥሪ ዓሲሉ ዝብል ዕለታዊ ዜና ኮይኑ ይርከብ። ኣብ ቀረባ መዓልቲ ስምምዕ ተኹሲ ደው ምባል ፈጺመን ዝነበራ ኣሜሪካን ኢራንን ሕዚ ድማ ናብ ጎንጻትን ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢራን ድማ ካብ ኣሜሪካ ወጻኢ ኣብ ዝተፈላለዩ ሃገራት ንዘለዋ ናቁጣታት ሰራዊት ኣሜሪካ መጥቃዕቲ ኣብ ምፍጻም ትርከብ። ብቋም ኣሜሪካ ሕጉስ ዘይኮነት ኢራን ብወሃቢ ቃል ሚኒስተር ጉዳያት ወጻኢት ሃገር ኢስማዒል ባቃኢ ኣቢላ ዕላዊ ኣብ ዝገበረቶ ሓበሬታ ኢራን ኣብዚ ብርክዚ ኮይና ምስ ኣሜሪካ ንምድርዳር ድሌት የብላን። ኢራን በኣሜሪካ ዝበፅሓ ዘሎ መጥቃዕቲ ኣብ ምክልኻል መሰረት ጌራ ክትቀጽል እያ። ኢራን ልዕሊ ኩሉ ቀዳምነትዎ ንብሔራዊ ድሕነትን ንምክልኻል እቲ ሃገር ዘብዒ ምዃኑ ዝበሉ ኢስማዒል ባቃኢ ቃል ኪዳንና ተግባራዊ ዝኸውን ኣሜሪካ ትበሃል ሃገር ተኣትዎ ቃል ኪዳን ክሳብ ዘማልእ ጥራሕ ከም ዝኾነ ሓቢሮም ኣሜሪካ ዝኣተወቶ ቃል ከይፈጸመት ብምትራፍ ኢና ንሕና እውን ነቲ ግዝያዊ ስምምዕ ክነቋርጾ ዝተገደድና። ስለዚ ሕዚ በቲ ዘሎ ኩነታት ምስ ኣሜሪካ ንምድርዳር ትልሚ የብልናን ግዳስ ብኣንጻሩ ብኣሜሪካ ኣብ ልዕሊና ዝበፅሕ ዘሎ መጥቃዕቲ ንምክልኻል ኢና ትኩረት ጌርና ንሰርሕ ዘለና ክብሉ ወሃቢ ቃል ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኢራን ኢስማዒል ባቃኢ ዝገለጹ 28 ለካቲት 2026 ዝጀመረ ጎንፂ ኣሜሪካን ኢራንን ኣብ ውሽጢ 108 መዓልታት ጎንፂ ክልቲአን ሃገራት ኣሜሪካ ብቢልዮናት ዶላር ዝቁጸር ገንዘብ ወጻኢ ከም ዝገበረት እውን እንዳተገለጸ እዩ። ጽዋዕ ዓለም 2026 ኣብ ናይ መወዳእታ ምዕራፍ በፂሕሎም ኣብ ፍጻመ ጸወታ ጽዋዕ ዓለም 2026 ኣርጀንቲና ምስ ስፔን ሰንበት ምሸት ሰዓት 4 ጸወታን ከካይደን ኣብ ኒውዮርክ ኒው ጀርሲ ስታዲየም ኣብ መንጎ ኣርጀንቲናን ስፔንን ዝካየድ ፍጻመ ጸወታ ጽዋዕ ዓለም 2026 ካብ ብሕዝዩ ዝለዓለ ግምት ረኺቦሎም ኣርጀንቲና ኣብ ፍርቂ ፍጻመ ንእንግሊዝ 2-1 ስፔን ድማ ንፈረንሳይ 2-0 ብምስዓርን ኣብዚ ደረጃ በፂሐን። ብወገን ክልቲአን ሃገራት ኣርጀንቲናዊ ሊዮኔል ሜሲ ከምኡውን ስፔናዊ ላሚን ያማል ኣብ ኢንተርናሽናል ጸወታ ሰንበት ንፈለማ እዋን ክራኸቡ እዮም። ኣርጀንቲናን ስፔንን ኣብ ታሪክ ጽዋዕ ዓለም ኣብ ፍጻመ ጸወታ ተረኺበን ይፈልጣን። ስለዚ ሰንበት ኣብ ፍጻመ ጸወታ ጽዋዕ ዓለም ንፈለማ እዋንን ክራኸባ። ስፔን ኣብ ታሪክ ጽዋዕ ዓለም ሓደ ግዜ ጥራሕ ጽዋዕ ዝዓተረት ኮይና ንሱ እውን ብኣሰናዳእነት ደቡብ አፍሪካ ብዝተኻየደ ጽዋዕ ዓለም 2010 እንትኸውን መጋጥምታ ኣርጀንቲና ድማ 3 ግዜ ጽዋዕ ዓለም ዓቲራ እያ ኣብ 1978 86 ከምኡውን ኣብ 2022 ኣቋጽራ ኣውሮፓውያን። ስለዚ ብሓፈሻ ሰንበት ስፔን ንኻልኣይ ግዜ ጽዋዕ ዓለም ንምዕታር ኣርጀንቲና ድማ ንራብዓይ ግዜ ጽዋዕ ንምዕታር እየን ክጻወታ። ኣርጀንቲናን ስፔንን ኣብ ታሪክን ኣብ ኩሎም ውድድራት ኣብ 14 ገጥማት ተረኺበን ከ6 ግዜ ዓወት ከመዝገባ ከለዋ ኣብ 2 ጸወታ ማዕረ ውፅኢት ተፈላለየን። ንመወዳእታ ግዜ ክልቲአን ሃገራት ዝተረኸባ ኣብ 2018 ኣብ ምሕዝነታዊ ጸወታ ኮይኑ ሽዑ እውን ስፔን ኣርጀንቲና 6-1 ብዝኾነ ውፅኢት ረቲዓታ እያ። ኣብ ዝሓለፈ 2022 ኳታር ጽዋዕ ዓለም ዝዓተረት ኣርጀንቲና ሰንበት ንስፔን ረቲዓ ጽዋዕ ተዓቲራ ኣብ ጽዋዕ ዓለም ብተኸታሊ ንኻልኣይ ግዜ ጽዋዕ ብምዕታር ምስ ብራዚልን ጣልያንን ታሪክ ትመዓረረ እያ። ብራዚል ኣብ 1958 1962 ከምኡውን ጣልያን ኣብ 1934 38 ኣቋጽራ ኣውሮፓውያን ብተኸታሊ 2 ጽዋዕ ዓለም ብምዕታር ፈላሞት ሃገራት እየን። ስፔን ድሕሪ 2010 ኣርጀንቲና ድማ ድሕሪ 2022 ጽዋዕ ዓለም ንምዕታር ሰንበት ምሸት ሰዓት 4 ዘካየዶ ጸወታ ትጽቢት ይግበረሉም። እምበኣርከስ ተኻተልቲ ፎረም ትግራይ ንሎማዓንቲ ዝነበሩና ዜናታት እዚኣቶም ይመስሉ ነይሮም። ንምክታልኩም ኣመስጊና ሰላም።